السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللہ۔ بحث ما بنگپ سرا ات و ہما حدیث بیان بوتتنت و چہ دگہ یک بابے کہ ہم ہمے بنگپانی گورا اشارہ کنت و آئی تہا ہما بزرگوار قول بیان بوتت کہ کسی ءَ را اگر علمی چیزے ہست، بایدیں وتا تاوان مکن، وتا ضائع مکن۔ ہما باب کہ کیف یقبض العلم، علم چہ پیم چہ مسلمان ءَ و چہ انسانی چاگرد ءِ تہا چست کنگ و گار کنگ بیت۔ ادا دومی حدیث ات۔ راوی سیدنا عبداللہ ابن عمرو ابن العاص رضی اللہ عنہما، ہما جلیل القدر صحابی کہ چہ اشی ہم باز روایت ذکر۔ یعنی تمام صحابیاں چیزے نہ چیزے روایت ذکر کرتا، بلے دو نام ہنچین انت کہ آیانا دگہ اے حوالہ ءَ کہ چنکہ حدیث آیاں یاد کرتا و شنگ کرتا، دو نام ہنچین انت کہ آ پیم کس نہیں۔ یکے سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ و دومی حضرت عبداللہ ابن عمرو ابن العاص۔ بلے روایت کہ تالان بوتگنت و پہ درس و علماں سر بوتگنت، گیشتر آ حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ گا، چیا کہ آ مدینہ منورہ ءَ جہمنند بوتا و یک پیم ہمے کار کرتا و اے بزرگوار یعنی حضرت عبداللہ، ایشی والد محترم چہ اسلامی امارت و حکومت و خلافت زنڈیں باسک و ستوناں یکے بوتا و برے یک علاقہ کہ اسلامی حاکماں واجہ ءَ را حکم داتا و دیم داتا، گڑا اے بازیں لڈ و بارانی تہا آئی صاحبزادہ و آئی سولیں بچہ اینکہ فرصت نہ رستہ کہ سیدنا ابو ہریرہ رضی اللہ عنہ پیما آ درس و تدریس و روایت بیان بکن۔ ادا فرمان کن کہ من چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکت کہ اللہ رسول فرمان کنگا ات کہ ان اللہ لا یقبض العلم انتزاعا ینتزعه من العباد۔ اللہ رب العزت علما چہ دلاں در نہ کشیت و گارے نہ کنت، اے پیم کہ مردم ہستیں، ہما عالم ہستیں، بلے باندا کہ پاد کیت ہچ نہ زان، اے پیم نہ بیت۔ بیت، چہ پیم بیت؟ ولكن يقبض العلم بقبض العلماء۔ اللہ رب العزت علما چست کنت و چہ چاگردا آئی ختم کنت گوں عالمانی ختم بوگ۔ ہما مزن مزنیں بزرگواریں شخصیات، ہما علمی ہستی، ہمایانی جند چہ زند ءِ میدان ءَ در کیت و پہ عالم برزخ ءَ و پہ وتی آخرتی سفر ءَ راہ گیرت۔ گڑا آئی جاگہ خالی بیت و آئی پیمیں دگہ کسی نہ بیت کہ اے پیمیں زنڈیں علمی ءِ ہدابند بہ بیت و مردم چہ آئی علم ءَ نفع و سود چست بکننت و چاگرد ءَ فائدہ بدنت۔ تنا اندازے اے سلسلہ دیما روان بیت، ہمے سلسلہ کہ یعنی عالم چہ چاگرد ءَ اللہ ءِ امر و حکم ءَ درآیان باں، حتی اذا لم یبق عالما، تاکہ اللہ ءِ امر و حکم ءَ یک عالمے ہم پشت نہ کپی۔ اول صحابہ کرام پہ اسلام ءِ علم و تعلیم و عملاں چہ ہر کس ءَ گیشتر زانوک۔ آیان و رند صحابہ کرام شاگرد حضرات تابعین رحمہم اللہ۔ آ درجہ کہ صحابہ بوتا، تابعین چہ آیاں کم۔ پدا آ درجہ و شانے کہ تابعی بوتا، تابعینانی شاگرد چہ آیاں کمکی جہل تر۔